ሰላም ክቡራት ተኸታተልቲ መደብና ከመይ ትፀንሑ እምበኣርከስ ዝኸበርኩም ተኸታተልቲ ሎሚ ሓንቲ ዕድምቲ ሓፍትና ሒዝናልኩም መፂና ኣለና። ኣጋጣሚ ብኮመንት ፀሓፍትለይ ክልተ ግዜ ተኸቲባስ ኮሮና ሒዝዋ። ስለምንታይ እዩ ኮሮና ሒዝዋ? እንታይ እዩ ኮይኑ? ወይ ስለምንታይ ተኸቲብካ ከለካ ድሕዘካ ንዝብል ኩሉ ካብ ኣንሰምዑ ኢና። ብኣካል ምስ ኢንተርቪው ቃል ምሕትት ትገበርናዮ ኣሎ። እንታይ ኣጋጥም ኣሎ? ኩሉ ሓፈሻዊ ክንርኢና። ከመይ ከ ይሕዘና ይኽእል ዶ? ስለምንታይ እዩ ከደጋጥም ዘሎ ንዝብል ሓቢርና ክንከታተሎ ኢና። ንሰናይ ምክትታልኩም ኣቐዲመ እናመስገንኩም ነቶም ክሳብ ሕጂ ከዓ ብናይ ኢንስታግራም ተሓትን ዘለኹም ሕጂ እውን ኣብ ቀዳሚት ኮመንት ናተይ ኢንስታግራም ገዲፈልኩም ኣለኹ። እቲ ትሕቲ 3 ደቂቕ ቪድዮ ብኡ ስለ ንዘርግሖ ማለት ሕጂ ምበር ናብቲ ናብዛ ዕድምቲ ሓፍትና ክብለኩም ሰናይ ምክትታል ሕራይ ሰላም። ኣነ እኳ ኣቐድም ኣቢለ ብኮመንት ናሊና ፀኒሕና ኢና ክልተ ግዜ ክተኸቲብኪ ምናልባሽ ነዞም ተዓዘብትና ስለዘይፈልጡኺ መን ምዃን ክመቕላል እዮም። ብድሕሪ ናብቲ ክልተ ግዜ ተኸቲባስ ኮሮና ሒዝዋ ናብኡ ናብቲ ትሕዝቶ ክንኣቱ ኢና። መጀመርያ ምስ ነብሲ ክላል እዮም ቅድም ኦኬ ሰላም። ክልተ ግዜ ክተኸቲብኪ ምናልባሽ ሕጂ ነቲ ሰብ ወላ ንዓኸውን ኣይበረህትልክን ነራንያ ወላ ንብዙሕ ሰብ ኢደ ይበርሃሉ ልሓን ከመይ ገይሩ እዩ ሓደ ዝተኸትበ ሰብስ ከመይ ገይሩ ኮሮና እዩ ሕዞ ትብል ክንመፅን ኢና። ግን እንታይ ዝብል ግምት ነርኪ ኣብ ናትኪ ኣረኣያ? ኣነ ክልተ ግዜ እንተኸቲበ ከመይ ገይሩ ኮሮና ሕዘ ኢልክ ነርኪ ከምኡ ዝብል ግምት ነርክ ዶ? ከመጀመርያ እቲ ጌጋ ናተ ዝነበረ እቲ ኮሮና ዝበሃል ክሳብ ሕጂ ኣብ ርእሲ ኣይተቐበሉን እዮም። ያ ዓብዩ ማለት እዩ ካብ መጀመር እዩ ከምዚ ኖርማል ጥራሕ ሄንታሽን ገይሩ እዩ እዚ ቀዳማይ ሸለልትነት እዚኣ ንገልካ ከም ዘለና እየ። ካብኡ ቀፂላ ከዓ ክታበት ኦኬ ዝሓለፈ ሰሙን ጉንፋዕ ሒዝኒ ገለ ከይደ ነረ ሰለስተ መዓልቲ ዕረፍ ወሲደን ኦረጂ ድሓን ኮይኖ ማለት እዩ። ካብኡ ግን ኣብ ስራሕና ናይ ኣብ ሰሙን ሰለስተ ግዜና ንገብር ነጋቲቭ ኩሉ ግዜ ነጋቲቭ ማለት እዩ። ካብኡ ግን ናይ ብዘንታይ ጣን ክመፅኦም ኣስራሕና ናይ ፕላትና ንታሽሙ ምስሎ ስ ገይሮም ከይዶም ማለት እዩ። ኣብ ካልኣይ መዓልቲ ምሸት ዕለት 18 ምሸት ደው ኢሎም ማለት እዩ ዘርስላሴ ፖዘቲቭ ናይ ኮሮና እዮም ዘለኹሞ ንግሆ ከይትወፅ ስራሕ ከይትፈል ብርግፅ ገለ ኢለ ዮ ማለት እዩ ያ ብርግፅ ፖዘቲቭ ይክ ዘለኪ ኢልኒ ኦኬ ሓራ ኢለ ግን ደንቲ ካብኡ መሊሱ ደው ኢሉ ማለት እዩ ክድውለልክ የ ፅምቲ ኢልኒ ራይሉ ናተይ ታሽሙርይዎ መስለኒ ደው ኢሉለይ ኤፎም ወሲድክ የ ክመስለኒ ወሲድክ የ ክርግፅ ያ ወሲድ ማዕሽ ወሲድክ ወርሒ ክልተ ዕለት 25 ቀዳመይቲ ኤፎም ወሲደ ማለት እዩ። ካልይቲ ከዓ ዕለት 29 ወርሒ 4 ከዓ ካልይቲ ኢንፎም ከዓ ኣብ ኢንፎም ሰንትሮም ወሲድዮ ማለት እዩ ኣስትራዜኒካ ክልትዩ ኣስትራዜኒካ ይወሲድ ክልትዩ ኣስትራዜኒካ ይክወሲድኪ ድሓን ሕጂ እንታይ መሲልኪ ሰላም? ኣነ ወላ ነቶም ኣብዚ ሰዓት ዝድካታተሉና ደሎ ቦታን ክፈልጥዎ ወላ ንዓኸ ጥራይ ዘይኮነ እንታይ ኣለዎ መሲልኪ እዚ ክታበት ናይ ኮሮና ኣብ ሓጢር ግዜ ማማዕቢሎ ሞ እሱ ጥራይ ከዓ ዘይኮነ ከዓኒ እንታይ ኣለዎ ንድሕር ኢልክኒ ግድ ከምቲ ዝብልዎ እቶም ፕሮፌሰራት ይኹን ሓካይም ይኹን ወላ እቶም ዘማዕበልዎ ንኣብነት ሕጂ ብኣስትራዘኔካ ንድሕር ተቐዲብካ እቲ ናቱ ናይ ምትሓዝ ተኽእሉ ከባቢ 80 ገለን ሚእታዊት እዩ። ኣብ ናይ ዚ ፋይዛ ወይ ፋይዘር ዝበሃል ብካልእ ኣዘራርባ ማለት እዩ ወይ ከዓ እዚ ባዮንቴክ ዝበሃል ከዓኒ ከባቢ 94 እዩ። ሕጂ እንታይ ማለት እዩ ሙሉእ ብሙሉእ ኣይከላኸለልካን እዩ ማለት እዩ ድሕር ብኡ ያ እሱ ማለት ኳ ንድሕር ተረዲእናዮ ንኣብነት ባዮንቴክ 94% ይከላኸለልካ ንድሕር ኮይኑ እቲ 5% ንክሕዘካ ተኽእሉ ኣሎ ማለት እዩ። ሕጂ እንታይ እዩ ወላ ብዝሓለፈ ኣብ ዝተኸታተልክዋ ናይ ሓደ ፕሮፌሰር ነራ ግድም ልክዕ ኢሉ እቲ ዝተመርመርካሉ ክድገም ክኽእል ኣለዎ ምናልባሽ ጌጋ ክኸውን ስለዝኽእል ኢድብል እቲ ፖዚቲቭ ተባሂልካ ያ ዘለካ
ካልኣይ ከዓ ሓቂ ክኸውን ይኽእል እዩ፣ ክኸውን ከዓ ይኽእል እዩ ማለት እዩ። ኣዘራርብኡ ኣባህሉ ማለት ሕጂ ሙሉእ ሙሉእ እስ ኮረና ኣይሕዘካን እዩ ማለት ኣይኮን፣ ክሕዘካ እዩ ግን ክትመውት ኣይትኽእልኒ ኢኻ በቲ ሕማም ኣብዚ ኢሉ ኣሎ ሕዚ ዘለዋ። እንድሕር ዘይተኸተብካ እንድሕር ኮንካ ግን እቲ ናትካቲ ኢሙን ሲስተም እንድሕር ኣዝዩ ድኹም እንድሕር ኮይኑ ግን ብኮረና ተጠቂዕካ ክትመውት ተኽእሎ ኣሎ። እንድሕር ዚ ክታበት ሒዝካ ፀኒሕካ ግን ወይ ተኸቲብካ ንድሕር ፀኒሕካ ናይ ጠቕላላ እቲ ሕማም እቲ ክራንካይድ ወይ ዲዝስ ጠቕላላ ኣይቀትለካ ኢኻ እዚ ድካላኸለልካ ምእታን ሰብ ኣፅቢቁ ክፈልጦ ማለት። ምክንያቱ ብዙሓት ኣለዉ ዘይፈለጥዎ እንድሕር ተኸቲበስ ጠቕላላ ኣይሕዘኒ ኖ ጌጋ እዩ ከምቲ ሶም ዝበልዎ ከምኡ ድዩ ግን ሓካይ ውን ባዕሎም ነጊሮም እዮም ኖ ክሕዘካ ይኽእል ግን ክትመውት ኣይትኽእል ኢኻ በቲ ሕማም ወርሒ ክልተ ያ ዳርጋ ብዙሕ ሰብ ካብቶም ኤርስተሩም ደ ካብቶም ናይ ቀዳሞት ዙር ማለት እዩ ዳርጋ ወላ ከምዚ ስለዝነበረ ኣይ ብዙሕ ሰብ እዩ ዳርጋ ኣነ ወሲነ ቀልጢፈ ደበል ኮይስ ኣብንታ ሽሚቴና ንነረን ብድሌትካ ንድዩ ስለምንታይ ከምዚ ገለ ሰላም ተገድሽ ትገልፅ ኢለና ነረን ግን ኣሎ ውሽጢኻ ክገብሮ ኣለካ ትብሎ ነገር ስለዘሎ ብድቡ ማለት እዩ ብደቂቅ ስለዝሓቱካ ዝኾነ ነገር ተብል ኣይደለኹም ኣብ ዝኾነ ዕንቅፋት ኣይደልኒ እና ጌረያ ማለት እዩ ካብ ፅባሕ ንጎ ክመፁን እዮም ዝብል ግምት ጌርክሲ ክላ ሕጂ ምክታብ ሓይሽልኪ ተኸቲብክ ማለት እዩ ያ ግን ዳርጋ ኩለን በ ኣበን እየን ነረን ድሓር ኣብ ተቀዳመይቲ ማለት እዩ እ ሓላፊና ውሕዳት ስታሽ ካብቶም ታሽከ ኣነ ጥራሕ እየ ነይሮም ማለት እዩ ካብ ዝበልኩ ቀጢትና ወሲድና ኣይሓለውኩም ካብ ዘይቀልዓለ ሓኒምና ረሲ ኢልና ገለብና ነረን ኣምና መስገን ወን ሓንቲ ኣልኮም ይኩሉ ማለት እዩ ካልኣይ ግዜ ኣስትራዜኒካ መምረፂ ከማስ ኣብ ቀዳማይ ስለዚ ሓሙ በቲ ካበሰ ሓሙ ካ ትሰምዖ ወረስ ጥዑም ኣይኮነን ያ እሱ ንድወት መጀመርያ ንዓበይቲ ይፍቀኒ ቤቲ ጥራይ እዩ እብሉ ነይሮም ድሓር ንመንስያት እዩ ድሓር ንመንስያት ኣይፍቀኒ ሕውስ ዋሲ ብሓፂሩ ብዝኾነ ሕጂ ኣብ ከመይ ኣብ ከምዚ ክርክር ኮሉ ያ ኣነ ተኸቲብከ ዚ በርሊን ከምዚ ሞይቱ ከምዚ እንዳተባህለ ኮሉ ያ ኣነ ነዚ ውሳነ ወሲደ ተኸቲበ ዮ ዳርጋ ብዙሕ ሰብ እዩ ታሽሙ ኮይኑ ያ ይገርሞ ወዲ ምሳ ሕጂ ኣብ ከመይ ኩነታት ኣለኺ ሕጂ እንታይ ይስማዓኪ ወይ ዝኾነ ምልክታት ወላ ሓንቲ ያ ካዚ ሓመምኳ ቅድሚ ኮረና ቴስት ምግባር እዚ ናይ ኮረና ፖዘቲቭ ምኳነ ያ ብትኽክል ኩንፋዕ ሒዝኒ ነይሩ ያ ምስትንፋስ ኢነ ነረ ሰለስተ መዓልቲ ብጣዕሚ ከቢድኒ ነይሩ ኣብዝላ ዝፈቶ ምሕርዘይ ማለት እዩ ደው ኢለ ኣብዝላ ገፂ ኣለኹ ናለሓም ኣለኹ ትማዕ ኣለኹ ገለስ ኢለያ ገፃይ ተሃድዮ ኣሎ ከምዝግበር ገለ ተባሂልና እንታ ሽሙ ይደድና ማለት እዩ ግን ናይ ብሓቂ ወዲቀ ኣባዕትን ዓንቲ ስሓኒ ነርዳ ድሓር ሓዊስ ናብ ሕክምና ከይደ ሃውስኣርስ ስለኒ ኩሉ ታሽሙ ጌርኒ ብጣዕሚ ተሓባቢሩ ማለት እዩ ኣብዝላ ካ ኣለው ገሊኦም ከዓ ከምዚ ኣቅዲመ ዝበልክዎ ኣዝዮም ኣዝዩ ድኹም እቲ ናቶም እቲ ናይ ምክልኻል ዓቕሞም ኣዝዩ ድኹም ዝኾነ ሰባት ኣለው። ኣነ ንባዕለይ ሒዝኒ ከሎ ብድሓን እዩ ነረ ማለት ቁርብ መጀመርያ ከምዝበልክ ይከብደካ ብቲ 2-3 መዓልቲ ረስኒ የእጋርካ ርእስኻ ትጨና የለን ሽታ የለን ድሓር ግን ድሓን እዩ ጠቕላላ ከዓ ነብስካ ክተዋድቆ የብልካን ከዓ ያ ከምኡ ንዲ ኣበይ ከም ክመኒ ዘሎ ከማንሳ ኣይፈለጥኩን በ ዝተሃበኒ መድሃኒት ናይ ርእሲስ ከቢድ እዩ ነሩ ተንቢደ ብጣዕሚ እየ ኦኬ መድሃኒት ወሲድ ክንርክ ናይ ርእሲ ማለት እዩ እዋ ግን ኣይ ተጠቀምኩሉ ቲ መድሃኒት ምስእታ ሕዘኒ ጀርመና ምስራየቱ ሰላም ርሽሽ ሓቢምኬክ ማለት እዩ እንታይ ዝገለ ምስበለትኒ ዋኣነ ዛ ናይ ርእሲስ ኣይ ወስተኒ ልንጆሲ ሓወይ ታሪከ በዓሊ በቃ በቃ እዚ ኳዕ ጥራይ ድሓን ሕጂ ያ ኩሉ ናይ ፈጣሪ ነገር እዩ ከምዚ ኣቐዲምና ዝበልና እንኳዕ ጥራይ ሕጂ ኣብ ድሓን ኩነታት ሃለኺ ምክንያቱ መጀመር ከምቲ ኩሉ ግዜ ንምነ ጥዕናካ ጥዕና እንድሕር ረኪብካ ኢኻ ኣብ ዝኾነ ክትበፅሕ ትኽእል ጥዕና እንድሕር ይረኸብካ ወላ ሓንቲ
تمشون نجاريلا تعالوا مسيلكي نعمل تعجي كورونا حيزك عند حنا يركع قدمت الختابات حكايم كأن تقولوا قدمت الختابات نعمل تعجي قدمت عم مختابوس قدم عسر تم عطي خون من أربعش تي إنفكتشن حيزوان يرخون غيري تحار مستختبة بوزيتيف تباعينون ديم بيقولوا خمس بال كي عند صغير ورح خلتي أختختيب كي قال أجي زيها أقدم قد أختختيب كي خون هاي كلني تقلا لا مالتي نبعلو زينا إذا عدي يا نبعلو زينا إذا عدي ناي منسوري وش تأو قدعت ورح سلست مستخدم بس حجب زقرة بعد زي حميم مالتي كورونا حميم قال على خيله مو بوزيتيف خيله مو أقول شيء زلمة مالتي بعد ترى يكونن درجة بوزحو استخدم يحميم زلمة أو كن حدا كن فوت زلنا عن تعلم مسيلكي أنت حر حنسب كورونا عند حيز كان يرو كلمتي كلمة مختابك حكايم تايب لو خامسيلكي كورونا حين كان يركع مسحوقة عند حركت كيوم أنتيكروباتيست جبرها إذا أنتيكروباتيست حجي ناتك دلالة معرفة إني مخان بيوم بريوا عند حر ما بزعتهم كمان حجي أنت عم تقولوا كورونا حجوا زنا برس خطب تقولين حد كذي خطب على اللواء يقولوا مغرياتو قال أي ناي ناي ممكن خال عقمو حيال سلوز خان يقولوا أنا زفت أقول لحجي إذا حلفة قدمي أربعة ورح كورونا حيزون يرو كمي خلتش كمان خون أنتي كروباتيست جرو تحكيم نعون تايلو دكتور سخس أيدي كان يلو جن ناتكا وساني يو كت كتبني خا أي كت كتبني خا يلو مبر ناتكا تي أنتي كروبا أزيو حيال سلوز خون دخ ما يكون تهرير يلو نيرو ما عادي إذا قالوا جن بزيادة غاب على خلاص تحكمنا غيد كا أب كم يكون تاتي دولو تي ناتي إيمون سيستم سي ويتي غريت تاتي أنتي كروباس أب كم يجول ليك كنت مرمرون عليك أنا بعد هجي تمر بيرة ناتك أشوف بقى جلو تريلي ولا حنتي تسألهم زبالي يقولون سلز بقول إن دحر بزي كتابة أب كم زبور له أب زخانة خد حلف إن دحر ديت خد كونك قدني خام مختاب تأتو خطب تقولنا حنت جزي ولا خطبنا قبلهم كفتني مالتي تنزي تخطب عليه أنت أنت ما يوصل له مالتي حجين شو بقول لك حجين نفسك حكي ومالس أبي زارا أربعة دحين ده اللي خد مثلي. بتعمي زابير مسكن جوسي حوي أبزيا باي زوي ندر من قد إيه كم حالة الفاز دللي مالتي تلاي نفواتنا مالتي. أوه. نفواتنا تيجي تسوي تف ولا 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 عي ولا إيش تي مالتي. وزحت رأسنا تقبلنا لنا نسبرنا. أنا قلت لك حتى خافتهم. ده قدوس كليت لا كنا رينا زي ما تنا كنا حدنا زي ما تنا بحال فينا نحن زدي هو أنا جلس عين لنا نحن أنا ما حد حقومي حقومي أجلس شلل زي ما بقى اللي هم في زناها كمتي عارف زي ما قلنا نعم مسح لنا وهم كم يقدوها كان عاملنا لنا نفسنا هم كنا خلنا أبي زهونة جن لأن زهونة يكون بقى حمتي حدا رازلة أنا التابين تسلم زلطة فوقتا عمي حدا أتزلنا دارك فاميلينا يا مع التاوي نوصة تقولوا لي انت يا فخلا قد سلام انت بتعمي دست بلاك زلنا يسحق زروات حاش كنت حالة زلطة قلعة يكون جعمة يقول له جن أجوها الكامل بلوان تنزع بيت مدهاني تانو لأن ما عندنا مدهاني تقول انت في الحد وسكاوي والحد يا أجوهي بك تصفعي تصفع نقوة دوي لسب هي شكرا أجوهي كبلك أبز أبزا تعاتي خاص مويكا ولا فريكا مويكا سي تركب دي تحب لي رقب نقوني كتفرحة مساعة كمانا يقول نقوة نقوة دوي لسب كما وعيكي كما حكركي وينك هي شكرا وينك أنتاي قالو بغنزا ما يكون وين بسبلا عدسة يكون لسب لو نتكفلت كل الطرافي بك تاكل يا بجاكم بكا زي فولت زي نوتوم زي كتستاي دوي لهم بكاس اجاتهم زي حمامو خاز ما واقفل لما عندهم كذاك ما زقل سلا زمان تسو كفلو وين كان زي كان خاز هدم كان مول زقل سب ايكون زي فان يا اوكي تي كيف تكبري ها روحي اوخا بخط عشان قطعت تليفون زين دوي له كله كنت حاطه تالو غربي حاطه تالو حو أجوها أجوها سكبها هالو
ونكنبه حلالك يا تبوت يا سمح حلال فايدل سلام امودعتا انا بوغني بسمين بسم تخاتاتلتنا ازي ملو محرات كغبرلكي نمنا مالتي امودعتا قلقت بليو تدلي ويكتا محلال في نغير تليك اوكي نزعك زحبكاني لعزهون ايكون زلاتكا كمزي كم تغبر انت عشو جرس كم تيزا امون بخاص ايها فين كاتسانيكاني انا خاص نتا خطحفا قولو كومنت ان دا تسكرف كي تبكي جوز ديات خطا دي دلي دا تسكرف كل تخطة تنسكي لي زي حاسيبة تتين خيا تسكرف سن فيديو نمتر انا خطا بيلوس بنقاتي بدو يورو يو يفوني لأ بتحرب مكاس نعاي مفتح دلي خلطو دلي فلمنتاي قال انت شو صفاتي شو سي نبراني يقول لي لا تي بابا يا تمسنا كايد لي زمارا مرو لزن هو كسبت لي قال لي انا ساقمي بلن ساقمي بلن كاو كاو بكات نسون فاتنا بالجهم من تبلقو زفرح كاع ايكون زي كالعالم مالتي قال حنت نقات كم تاع انا حجي مشات نصح صح تخيل لنا بالقرو قال انا جنيرت توجي اي لسلز قصم بقب كورونا تحزني لسلتي حصل كل صراحه يدب التسميره النقبه مالتي مشات اكادمي ابيكا زقونا نقا كيف اللي يخل اصلي ذا كيف اللي يخل عبد الله صمت ساعه خايفه تبعد صوت زلقه سو نحن ها كم زي ني حل لنا كل كيزي نزل يخل صفر لنا زي خمس صفر بحال لنا قليل انت حامي مكا كورونا بيتا ولا نحفظ قريه كاسه على العوده ومكا وانا حي من اللوم وجهه حابر نقول له يا ما ما في ايمي تاع ايمي سمالي سيو قدامها مستر سوس فور جوست فور دي حاله من عندك يا جزا متوقع ابو ايكون تعاتها سوله حتخلق يا لازم زكاء انت خوينون إلكي قطر تلفونك قدف ليمو خدول لكي بي عنو نامبر جيرا إلكي مغنات نزبا زي حساب عنو نامبر جيرا سلس دولة لو معايتي دارقا نخول لو معايتي أو خاء نيشتي حانتي خبلاز دالي منال باش أب حد حدا قدي قلتي في أي من لسنين كمين دحري لكني مسرح معايتي كاب سرح تمتسمو قلتي فكا عيتريو يعني خاء تحار دونجي خاء أخاتريو تدكم بتغا مسنجر علو بتي إنستغرام علو بتي إيميل علو بتي واتساب بخلو نخلو خطر كبولي تخلني حادة سابقون كومو سلو زخواني حادة حادة بزي دير كبولو بزا قات عمي زخواتكم تخاتاتي أزيو هدس مال أخت كمزين عابنات ناي سلام دحر كوينو قن كمزين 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 كوينة لغمو هدسو سيو أقدا سيو نزخوان ساب فولتو عند حريل كومني زي ما لسه هلو مخنيات يلن يملا سيا مالتي إذا تري ورا لهم ترى إن الله عزي إنف باس تيناي باس تختبوت ليو بس يا مسرات عبد الله أحد كيد حجي ترى لي عرفتي ولا حجي بزقرا باقي زي ديجيتال كمتي زي ب كيو آر بزي باركود جير كا در مالتي كون كاتا زي حد تاني أنا جاي كاتا شو تبي تسدلا باي زوا إذا ورقت بيجاو ورقت قالت كم تزاري كاري كذا بيجاو ورقت مسلطة تسميدن يا جاي حجي قيروه ما بنتاش مو عب ايوا اوريدي ني شتي كيدا ستاغايو كيدا لاكيت نيا كوميديا كالاي سوبليم كعري الكيمياء وري خانتاك ماشي ماشي لك ديجيتال باركود غيركا موبايل كا نابنت حجي صح حزاتي لك تصبو ندحر نس انا بموبايل يزدل ندحر لك موبايلك لك تي بقى ازي حجي نو نو ازي ناتي ابتناي كورونا فان اب انت اش مو تقبلوا لي ازي ابتا ابلكيشن على كورونا باركود تبل انتاش مزبورنا بس يا انترنت ايميل دمس نغرو هاي المهم كاع تليفون دوينا ونقطع زي زبلك زلهو انتاي ندحري لكني حميم كن يرك لي خي كنداي كزي اخت خطيب كتبل تحبر ديجيتال باركود دلو خوتي ام واتي نيو كن حفشاو زي اوروبا نخسرح مالتي قتل يحبر زلهو وي سمياوي نا اوروبا مالتي ابزخونا حجر نحكيتكي تخطيب كلي خيتي لهم موبايل كي كير كتريو مالتي شعوب انتي قبروا انا سكان قبروا من مخانك فوتو عندي كزي خمت خطبكي كندي كزي خاني كند حممكي يفوتو مالتي نعو نبالي مبال ترى لي خاون بت بيچا تقوا عز خلي خا صقم يبلو يا قومي ترى قالوا امارات يلن نحنا انا متينا ينبر سوما يمرصنا
ወይ ወይ ዝበሉ ካ ግብሩ ለም ወይ ዓደም ግደፈሉ ለም ሕራይ ኢልኪ ኣብዚ ወፂኺ ነዞም ተኸታተልትና ክነግሮም ኣለኒ ምባልክ ብጣዕሚ እየ ደመስግነክ ብስመይን ደጊመ ብስመይን ብስም ተኸታተልትና የመስግነኪ ዝኸበርኩም ተኸታተልቲ ኣብዚ ክሳናቦቶኩም እየ ነቶም ኣብዚ ሰዓት እዚ ወላ ደይፈለጥናኩም ወይ ደይተፈልጥ ሓሚምኩም ዘለኹም ከዓ ሙሉእ ምሕረት ክገብረልኩም ከዓ ንመነ ኣብዚ ክሳናቦቶኩም እየ።